ملکہ کوں ہݨ بھاہ لڳی ودی ہے۔ ملکہ آہدے قرآن میݙی شادی نہ کر۔ ہاں، اوکوں ادھی دا چھوڑا، توں شادی کریں ہا چا۔ ہاں۔ ہاں، شادی نہ کر۔ اوکوں 1 سال دا، ہاں، اوکوں چھوڑ ݙیندی آں۔ کانٹریکٹ جلدی لکھوا عدالت دے وچ۔ 1 سال دا خرچہ پہلے ݙے ݙے، 10,000 روپے مہینہ ݙے، زیادہ نہ ݙے توں میکوں۔ میں ہݨ لکھا چھوڑیندے، 1,20,000 روپے پہلے تے بیعانہ۔ ٹھیک ہے، شادی نام کریندی۔ رات ایں وقت کال کریندے، ہر کوئی آہدے بھیا ہاݨ ہووے، جے کھیل مٹاک ہووے، جہاں اوکوں ویلا تھی پلاویں۔ خرچے دا ناں کیوں گھندیو؟ بس نہیں گھندے، اگر شادی کر، بکواس بند کر، میری ڳالھ سݨ، اگر تے دل ہووے ہا، جے ہوندی دل ہووے، جے میں بیمار تھی نا، تے تیکوں میں 1000 رکھیا، میݙے چوکھا تے پٹھیا ہاوی۔ بھائی یار، بھیڄݨ کوں تیار ہم، اے ڳالھیں کر تے میرا ہاں نہ ساڑ ہݨ۔ ٹھیک ہے، تاں مطلب تے رہندی، چسکے چاوݨے تے تک ڳالھیں سݨیاں ہوون۔ ہاں، ولا وی عزت ݙتی کھڑے، جینجھی تے کینجھی، بھاویں ولا وی کجھ ہا، میݙا اوکھا ویلا ہا۔ بے اوقات کائنی ہزار دی۔ صحیح ڳالھ ہے۔ ٹھیک۔ جیویں تیکوں اڳلے ݙیہاڑے آکھیا میں کہ ہݨ پری توں پیسے والی تھی ڳئی، ہݨ میکوں کاٹن دا سوٹ گھنا ݙے، تیرا حق بݨدے۔ ہاں۔ میں گھدی ٻیٹھی، باقی توں گھدی ٻیٹھی۔ کیوں، کون گھنا ݙتے؟ حالی ڳئے کر، میکوں ونڄݨ نہیں ݙیندے، گھنݨ نہیں ݙیندے حالی۔ اور کافی سے تو بعد آسے۔ پہلے پیچھے کر گھنسوں۔ بکواس نہ کر، کھاوݨ شروع کر ݙے۔ 50,000 پلاٹ اس ݙتا تے او میں تے ڳݨی ٻیٹھے۔ ہاں، تاں 20,000 روپے تلا تے او میں تے ڳݨی ٻیٹھے۔ ہاں، اونکوں آکھ میں کنج اچ مار گھدم۔ ولا ایہو کر، کرایہ بھاڑا لڳے، 8-10 ہزار لڳ ڳئے، تے او میں تے ڳݨی ٻیٹھے۔ ہاں۔ 82,000 روپے تینوں خرچہ تھی ڳئے۔ میں آکھیا، میں کوں بھائی 82,000 جو توں ڳݨی میں تے۔ ایہ تیݙے حال تے میں کہتا ڳݨ وی ٻدھ گھدن ولا۔ گھن ڳئے میکوں۔ ہاں۔ ہݨ انہاں توں کانگ بݨی ٻیٹھے تے ہݨ انہاں توں لکھݨ نہ جی اتنا پری تے خرچہ تھی ڳئے۔ پری شادی نہ کریسے تے ایݙے سے تے جان چھڑویسے۔ ہاں۔ ڳالھ سمجھݨ دی کوشش کریں۔ ہاں، جڳݨ دا ویندے تے ݙیسے تے بھریسے، میں کھادی ٻیٹھی میں ݙیساں بھریساں۔ شادی نہ کریسے۔ تیݙے ہتھ سن تائیں کنے توں ݙتے نہیں، جݙے کتنی تیݙی مرضی ہی، میکوں تاں کائنی تے میں بھریساں۔ ہاں۔ میکوں لوڑ کائنا ہئی تاں میں 82,000 خرچہ کائنا کراں ہا، جے میکوں لوڑ ہئی تاں میں تیرے خرچہ کیتم تاں میں تیرے نال آ ڄاؤں۔ ہݨ تاں توں سارا ݙینہہ توں تے مارے، سارا ݙینہہ بھڄے، ہݨ توں بھڄ نوی سڳدی۔ میں کائنا ٻیٹھم تے آ ڳئے تے آکھے میݙی پری کتھاں ڄلوں؟ ماں کوں تاں لڳ ڳئے مرچاں۔ اچھا۔ آکھیا یار بھیݨ کوں ہݨ آکھے تے کٹ سیر مراں، جے ݙے کنجا حق کائنی تاں آہدے میݙی پری چلی ڳئی۔ ہاں۔ ہلا اماں دی ہݨ تے نانی میری ہݨ تے سارے سمجھا جو وجہ کرا گھندا ودے تے ہی ساڳا پری آہدے میݙی پری۔ ہاں۔ کوئی ڳالھ نہیں، ٹھہر پوسی میݙی پری کنوں۔ کیا لڑی؟ ہک واری نا شادی جلے تھیوے نا، او کم کرے نا، پورا ہفتہ کپڑے نہ پاواں نے۔ کیا لڑی؟ اٹھویں ݙیہاڑے نا آکھے میں نہیں آندا، میں ولی کم ودم چا، توں ٻہہ آوے تاں رات کوں۔ سݙے سوتے تے بھڄے پرتے۔ او حشر کر ݙے میں۔ چل ٹھیک ہے۔ بند کریندا پیا، کم کریندا پیا۔ فری تھی تے مس کال ݙیویں ول۔ میں پتہ کہیں نمبر کھلیا پیا تے ڳالھ کہیں پئی، گھر ویندی روٹی مانی پکیندی، مطلب ٹائم ملسے تے ڳالھ۔ گھر ویندی ہیں، روٹی مانی پکیندی ہیں، کتھاں؟ توں اپݨے گھر ویندی ہیں؟ میں اپݨے گھر آئی ٻیٹھی ہاں تے ہݨ اماں دے گھر ویساں، روٹی مانی پکیساں۔ چل ٹھیک ہے، تیری مرضی۔ ٹھیک ہے۔ اچھا، اتھے ہوں ڳالھ کرݨی ہاویں؟ ہاں۔ ہوں نال ڳالھ کرݨی ہاویں؟ ہاں، ہوں نال۔ اچھا۔ مس کال ماری نا، تے میں چھوکری کوں دھویں دی ݙیاں، ݙو کال میں آکھیا۔ ہاں۔